ናይ ሎም ዓንቲ ትምህርትና ኣርእስቲ ምሕረት ይኸውን። ምሕረት፣ እምነት፣ ፍቕሪ፣ ሓጎስ፣ ለውሃት እዚኦም ኩሎም ከምቲ ጣዕሞምን ቀልል ምባሎምን ኣብ ሂወትና ቀለልቲ ተዝኾኑ ነይሮም ፅቡቕ ነይሩ። ኣብ ተግባር ክንፍትኖም ከለና ግንቶም ክብርታት ንብሎም ቫልዩስ ቁር ቀለልቲ ኮይኖም ኣይርከቡን ማለት እዩ። ልክዕ እዩ። ብፀጋ እግዚኣብሄር ኩሉ ነገር ቀሊል እዩ። ምሕረት ኩሉ ነገር ክትገብር ቀሊል እዩ። እንትኾነ ግን ነዚ ፀጋ እዚ ክትረክብ ከዓ ፀሎት የድሊ። ዘይባት ክፀሎት ዘይባት ክምስ እግዚኣብሄር ምርኻብ ብኡ መጠንካ ድሓር እቲ ዝረኸብካዮ ፀጋ ናይ ብሓቂ ፀጋ ናይ እግዚኣብሄር ምዃኑ ክንፀባረቕ ከዓ ኣብ ተግባራት ከዓ ክረአ ንከሎ እዚ ናይ እግዚኣብሄር ምዃኑ ይልለ ማለት እዩ። ስለዚ እቲ ነዚ ሰናይ ተግባር እዚ ነዚ ናይ ምሕረት ወይ ከዓ ናይ ፍቕሪ ኩሎም እዞም እንጠቕሶም ፀናሕና ነገራት ንምግባር ፀጋ ናይ እግዚኣብሄር ንክትረክብ ስራሕ የድልየካ ማለት እዩ። ስለዚ እቲ ተግባርን እቲ ፀጋን ክልቲኡ ኣብዚ ተኣሳሲሩ ከይ ዝኽእል ማለት እዩ። እዛ ምሕረት ትብል ቃል ኣብ ቅዱስ መፅሓፍ ከባቢ 261 ግዜ ተደጊሙ ኣሎ። ሳብ ክንደይ ኣገዳሲ ቃል ምዃኑ የርእየና። ዝበዝሐ ካብኡ 99 ኣብ መዝሙር ዳዊት ኣሎ። ኣብ መዝሙር ዳዊት ምናልባት ቅዱስ ዳዊት ዝበዝሐ ምሕረት ስለዝተገብረሉ ጎይታና የሱስ ክርስቶስ እንታይ ዝበለ ዝያዳ ዝተማሓረ ዝያዳ የፍቅር ቅዱስ ዳዊት ብዙሕ ምስቲ ኩሉ ፈቃር ልቡን ናይ ምንሳሕ መንፈሱን ብዙሕ ተጋጋያይ እውን ስለዝነበረ ምናልባት ዝበዝሕ ብዛዕባ ምሕረት እሱ ፅሒፉ ክኸውን ምሕረት ስለዝተገብረሉ። ካብኡ ቀፂሉ ኣብ ዘፀኣት 20 ግዜ ተደጊሙ ይርከብ። ኣብ ትንቢት እሳያስ 12 ግዜ ከምኡ ናበለ ኣብ 41 መፅሓፍቲ ናይ ቅዱስ መፅሓፍ ብዛዕባ ምሕረት ተፃሒፉሎ ማለት እዩ። ኣብ ወንጌል ሉቃስ 6 ካብ ፍቕዲ 37 ጀሚርና እንተረኣና ኣይትፍረዱ ኣይክትፍረዱን ኢኹም፣ ኣይትኾንኑ ኣይክትኩነኑን ድማ ኢኹም፣ ሕደጉ ክሕደገልኩም እዩ፣ ሃቡ ክወሃበኩም እዩ፣ በቲ እትሰፍርሉ መስፈሪ ክስፈረልኩም እዩ እሞ ፅቡቅ ዝተሰጎደ ዝተፋረ መስፈሪ ኣብ ሕቕፎም ክህቡኹም እዮም። ብምስላ ከዓ ከም ዝበሎም ዕውር ዶ ዕውር ክመርሖ ይኽእል እዩ? ክልቲኦም ኣብ ጉድጓድ ኣይወድቁን? ተማሃሪ ካብ መምህሩ ኣይበልፅን እዩ ተማሂሩ እንዳበለ ይቕፅ ማለት እዩ። ስለዚ እቲ ኣይትፍረድ ወይ ድማ እቲ ኣብ ዓይንካ ዘሎ ሰርወ ወይ ጉንዲ ገዲፍካ ሲ ኣብ ዓይኒ ሃውካ ዘሎ በሰር ኣይትርአ ብዝብል ይምስለልና ማለት እዩ። ኣብዚ ንሎም ዓልቲ ንሬፍሌክሽን ክጥቀመላ ሓሲበ ዘለኹ መፅሓፍ ይማርኩልላትና ሂማኩሉ ከምቲ ቅድሚ ሕጂ ብዝተፈላለዩ ኣጋጣሚታት ዝገለፅናዮ ኣዝያ ብፀሎት ነዚ ነገር እዚ ብተግባር ማለት እዩ። እዚ ሕጂ ንብሎ ዝፀናሕና ተፀጋ ከመን ምዃኑ እቲ ናይ ፀሎት መንፈስ ምስ እግዚኣብሔር ዘለካ ሪሌሽንሽፕ ነዚ ነገር እዚ እንዳዕበየ ንዓበቆን ይኸይድ እዩ ኢልና ጠቂስና ፀኒሕና ምሕረት ክንመሓሓር ኣለና። ንመሓር ተመሓሓርቲ ንኾን ገለ ስለ ዝበለና ኩሉ ግዜ ንገብሮ ማለት ኣይኮነን፣ ንገብሮ ፀኒሕና እውን ኩሉ ግዜ ቀፃልነቱ ርጉፅ ክኸውን እንድሕር ድኣ ኮይኑ ምስ እግዚኣብሔር ዘለና ሪሌሽንሽፕ ኣገዳሲ ማለት እዩ። እዚ ሪሌሽንሽፕ እዚ ከዓ ብፀሎት እዩ ዝወሓስ። ስለዚ ኢማኩል ነዚ ብኣብነት ዘርኣየትና ሓፍቲ ኮይና ንረኽባ ማለት እዩ። ኢማኩል እንታይ እያ ትገብር ኣብቲ ምዝቂምታ እዚ ተሓቢ ኣብታ ፀባብ ገዛ ብሜትሮን ዳርጋ ፍርቂ ናይ ዓራት ማለት እዩ ናይ ሓንቲ ሓደ ሰብ ተደቅስ ዓራት ፍርቂ ትኸውን ናይ ፓስተር ምሩን እዚ ባዝሩም ኣብኣት ሓቢያ ምስ ንዓ ዝመስለ ካልኦት 8 ዋልድ ብከቢድ መከራ ብከቢድ ቃንዛ ሎሚዶ ብገዞሞ ቆርፆ ንፅባሕ ኢላ ትፈርሓሉ ነበረት ዘሕለፈቶ ሽግርን መከራን ክንርኢ ከለና ዓብ ትምህርቲ ኮነና ማለት እዩ። ምክንያቱ ተግባራዊ ስለዝኾነ እቲ ቃንዛኣ ምስኣ ስለንቁንዘቦ እቶም ኣሕዋታ ምስኦም ኣሕዋትና ኮይኖም ስለ ዝስምዑና ከመይ ዓይነት ፍቕሪ ከም ዝነበራ ድሕሪኡ ከዓ ነቶም ክቐትልዋ ዝደልዩ ዝነበሩ ንኣብነት ሓደ ካብኦም ፌሊቸን ዝበሃል እንታይ ይገብር እቲ በቲ መንደቕ መፂሲ
إماكولي يا بيلا إماكولو لما عالتن إماكولو قتلا للوخب دومي سلسة ميتن تسعان شعاتن دوع قتلا إماكولو تقتلا بل أربعة ميت تغونا اللي حسابي كعوتي بلك خمزي ترى أغلق شكم زمد به وي أربعة ميت مشا مع وي زخانا خمز النقر عوي كوساو مسيلو نت نقر نو ساعة خندقو عويرون كاب قلعم لخرح يقول من بارز السبزن ري سلازي ناب زيحير بس قرب كامتان اثي سب زيكو لو ممحارن مفكارن سلام محابن داخل الكات خيط ناب كاب زيحير بزرحاء كامتان كاهم سفيلي چان دخونو نتا تفكرا بنبركا غوربيتكا نتا والحاوين نبالكات حافا نبركا غوربيتكا قوا كم حانت النقر حاسيب كاسي توسخيت قطري مخد قبرا ساعة حاسب حل نحا يتقف معلتي إما كل نازي نقر زي نازي غير حنتزي نازي بتقبار عالي تعملو فق نقر نخدك على صوص تتكامل تلو مين سنت دع رينا أما عالتي كسب عسرت همشي ساعد خالص اللي نعرفه بزي عرفتي أبقالي استقرا من الخمان أتي بوتها أتي ثمنية بوتها يكون أقدر خاون عن إنه عليه أب بيت ما عسرتي سبب ده بلا بوتها فتينا سلا زخانكو أتي تبلاد نبرت سبب غير الرد عني يعني مخنعته أب حدا بيت ما عسرت خوم تطويل ده حدا كله اللي تنيره سو زي نحنا ساعات كل التسعة عملت ورحي نبلو بتبيت مع سرطخ حسبه خلقه تالي تتيع كاب زخوانا ان احنا عملت لنا حسبه ويحمشنا عملت تنوه من بارا استوعيله نساو النزي استفيله كم زعينك عنزاق هنا نخط محر الى كتصلي مخالا نبعلو حدا عبي ابناتي مالتي كميل كاخد حسبه كم اوان كالي قزيري كابر مسكبر كا مس تفع لكا تقر حمتي اب هيوات كاخد سقو مسجمر كاها اتزخولو مزخولو زا حفتنا قلن تهات كبر او خيناسي منتوم تصلي منتوم كتصلي على حق قليل قاعدي نبر تتصلي نبر صلات كاب شيطان تتكا قام قال سمع ثاني ري نبع على خصصي يموت دوت بلي الله نبع على خصصي عدل تدرك ما تفاهم دوت بلي الله ما تحر حدا اوان زمت از نبر حسابات كتب بمقبع نسخص قوام بمتاي تشي كموت دوت من الا ما الله يدفو ما نحر احنا نعصهم كون دوت بلي الله بزبل يوصان يقال سانيرو انساها بعين محرات نغطري ام نتز وردع قرح انت خاو تقلقي له حاره هاي نامس كزاير زلوا زمدنا كم تزن ابرو من انت قتل تقالسني را مالتي سلازي محرات مقبار قليل سرح كم ديك وانا ابزير لنا مالتي نمح حار سلازبلنا هم دين نمح حار نقدف سبلنا سلازبلنا كم زي نقدف هذا ابي عبا ابن تخون مالتي ازي ولقاوش قرات اذا ابتفل علي نرخبينا نسعر اختنا مس بيتسبنا مس حواتنا مس كوم دال احضرنا الى لوخا خمس عجن ريادلنا كيوس عد بعدي غدبو غدبو سبنا نحدو بقر حنتي قال يدفع عد عند خمسي قببالو قلنا منفساينا زي منفساينا مرحتنا زي مرحتنا هيمانتاينا زي هيمانتاينا بملنا اكر حنتي تحيلنا قال املح كيترف كوتن دا قبرو كمي دين فكر كمي دين تشدر كمي كمز دين قبر دبحال اللي دولو كيزي بحق نات فاليوس نايك زي عبهير تماليسنا نزاحفتنا زي عبنات وسيدنا كمي لنا ناتي بحق زي عبهير زدوليو بحق زي عبهير زمنيو عينة فقر ناي ممححار تي ممححار كنبل كالاناها سب استفال علي من قديو شقرات وزفتح كل كيزي تا زبالة تقن زا ريكونسايل مقبار ريكونسايل تقبر كالخاسي حسابها يكون كانت ورارد خندزي قتلكم لنا عنيركم حادة كزي خندزي زميتكم لنا عنيركم مو خندزي غليل كاكم كان قطري ورارد مخنعتو هي واتساب كابو قطر زتمن سلديكونا انتهي خارع تقبر انا نحاوي انتهي اقديل اللونيرا بدبلي حان امحرات كل كزي قطعتو تدخل نحادة نسون بدي لكا دبلا حاوخا السخاخ تكون له لعلز قبعك أخذ تكون بزي مخال كان عبت الدرجات ويجون خي كون نفسخة تفتش له من قدي محرة ويون حدا بتسأيك عم سبب ده لك عسي عبت بوت أخوينك walk on his shoes ديم دبلو عبت بوت أخوينك عسي نتي كوناتاتو عبت بوت أخوينك عسي نتي إساد الله تو درجة أتحساس بعد كوناتن شنكاتن تربي كالو نتسبسي كم زس لزخوني ويكا أنا عبت مسا سالي كوناتات تمسا سالي جيجاخ قبر يخل نيري بزبل منفس يخاخت محرز الله كان بر كم وهاباي ويكم حد لما ناي مزيكا غنزب تهبود الله خون كان ناي محرات جيفت دو هاب مالتي محرات انتايم نتحويس أبوتو نيرتت خونسا أنا تمسا سالي جيجاخ قبر كو نيري بزبل منفس يخاخ
نحاوخا خط محر ويكا يغرى خط بلتخ بزي تمحابكاس محاب زي كونسي شيرين خوان فقري عاسلو مالتي انت بيكو عينو تمحرات نبع علاقهم ناب تعبيد قصوز واسد قد نحجهم زي محيرين يعني جهاهم زدقي مالو الكاخم حادة هياب نحداته واتسيرو تصاب كونسي نحادة ما عالت تتوسخ مالكعات نخط قبرو لنا تساب اخبدا بيكان نخط قصعو تهو دلها هيابات خور مالتي بتي من فساع عينه ريو خلنا عقل لك هم زي ما كل دقبرته نتي ريكونسايل لاجي راس حجي محيراته ما بوت أقول لك هم جرى شاحن تستر دعت أنا جر خط أساس ذلي تصلني راس هم جيران زي أم محرم تقول قال عنا أديون ويكو بلت سمع تقول دنا أنا قتلوه حجي تدم صصة مع حديرات عسريت حقيقة تبلني راس حط قال عاقب كخب كخب كحديرو أبتع أغانوها دمتو داده خما خيرو دحريو اخلابات حقيق قبل مسامعه اخلابات بالي عمكم ضغط و كونكلود غيرا شعو هم بعد يشتغل حنتي دكسانه الناس يوم اللي خام حرم بلان محاريم بلان دل حقيته كم يلم محرم نزيام نزيام سي محرم ني نتوم ضغط له دلو دا خص الليل لم بدا فنت بن ابزي هذا قال لي لازم اسلم مال سمعت اتو قلعه وديو نواي مت زلو اتو قتلت دقيقه مسخون قال لي ابزي اذا قال لي قلال تمثل زربه ني ما كل عبي في حته فتحات الله مالتي اتوم ساعه طابق لهم المسرو هذا لو حواتهم اتوم ضغط لهم زلون بعلم كلهم لك اغزابير مخانهم كتفلت مسكالك بعين محرت بعين دنقاص بعين رحرح يخترم كيلا مالتي نبعلهم توم قتلتي قداه عبد اخوينهم ناي شيطان بر فتيوم على الدرجه زهم زي وردوا كترد الله كيلا مالتي امون غونا نامون اغزابير ما كل ولا تخلاي غزي زغاطما شجر تدارا رينا مهيره لاس ودي اس يغريلات اللوم سي هوتا جميرا مسي ان سرح جميرا حد حلفنا يو ان كوزدا نعدخت قدت دلي انت خونكسي مسايك مالك خليل بهليكوبتر حيزوا مسكره انت رايت سي نايتوم توت سطرح غزان ديدو اتز تطوي لدنا غير غزاو ترايتوم هوتو غروا بتاعي سلازي شعو خا بحدش دقي سوا تقحتي تي ريسانا حوا نادي على قبر قلم سرعات سي زي أم سي بقى تطويل ما لو خيحة فروح عن حواتين بيت سبعين عليتين بمود دم سي سومسة هرأي وهم كعبز تطويل ما لو عبد ولاته اللي جزي بزي ما تنكر حنتي تقر حنتي سدقي سواء نزي أم سي كربيت يا كارز بمود لو قزعت الشرطة تقصح من بال مالتي نرأي محيرة إلى ودي أتسألع تترغبات أقارة فيما ودي أدلع قن كتعنت ويد بالنا صولات كونسيستنس دالي وي حاجه زي تقبليه الكاد كيس كارلو تنبر نغير ايكون وي حاجه اوان نفع ما نفساو خاين كاخت محرت خلص لازم نبر تاخال مع انت خا بقى تحز نغير ايكون كل غزي تصليلو نسرح زدلن كساب تموت كا كتقارصو زي بالكان كبرتات مخانو عبزنا استوعب ذا قال كان بحدش اتنا كحنت ما نفسات مليسوا قتل يوم زبل دلاي مزيوا دحار بقى خطهم محزوتا رختا فلي لا دبين عبت غزا قتلي تفتن مالتي الصلاه تاع زخي زلي مثلا مخنياتو قال دبنا دغار دو خاين سمع الصلاه انت استوعي لا شنو ازي زي ما انا قال انت ما فاسكم بحدش مليسان عب هيوتا سلازم تاعتو يونتي امونغو انا مونغو زي غير نزنا برنا اي مبهال وي كما كما بون ولاد خاين مدعل الودنا ورعلا لسي تفيوا سوق بمن بقى وغن يدعو تصدل مالتي لازم كل زي قيمتا قرحنتي سب مثلا كلهم عينات حاجاتات انتقصوا من خير زي اصلا تاين دا قبرنا عم تدخلوا اغزابير سلاز الحقه دا يكونس نعانا عم ديستانسنا دار حقوا خا اغزابير تدخلوا مالتي امونغو قيمتا عند حراتيكا قن عند حراتيكا شارع عند حراتيكا علقوا تبل علقوا تبل قنا امونغو خانا امونغو اغزابير نزيهم بمولهم عبيت دبناتات عند حردار دا قارو دخان دا خول خان لاتيهم اوينا مثلا ينسن مبارك أوينا أعمال دلعي أعمال دلعي نبل مالتي نتوم سرهم دور ديوهن نتوم قنا مسانا بيوت دلو سبعة نسخهم تعيشوا خواي نسخهم رأيكم على الأغزابير أنا بتبع عليه فتركو دبنا مخول تان نسأل لي كساب دس إنكو هنا اللهو أغزابير يرئي اللهو نمو نعو نسأل على نعو نحنا نمال على نبل له أبزي جزيزي مالتي سلزي شعوه تتصلي أبزي أدمت أتلا من تقع حنتبوط مالتي حوار رأي هذا مثلا حواي رأي مالتي نحنا سيان تبوق وتعين عدلنا تمليسنا لك عم تصغط شنا غير دلنا في كنش أنا غضب دليلنا في نو أي دليلنا تبلو خمسة حاوسة حلوات عاد في أخوانا يزي أما ده رح يجي هوات كجباري
بأنا أبكر حنتي خرقتهم كتشنا أنك رأيك خلنا نحنا هأبزن كتشنا عينا مو بجاخ يوتك قبالي اللي بتاخ عليتي جيزي بسم الله سألا نحن دخوانا رهوا يسمع مس كزي أبهر زنا برا ناي تصالوتن ناي أدن ناي أبون ولودن منفسكا يملا اسمع لتي كل كزي دفتوا على أبزي كل كزي نسألي أقنك عزي نستوعي لله ويونا استوعينا الله خلنا وانك عالي كزي سبك دقملنا تدلينا تصالوت على أبو نعب سمعت نبر حد كزي من يوهم يبدع للنا يذكرين أني قنتها أكرا رباب تعم فتهيا حدسي كتسألي لسي أبو نعب سمعت نبر نسوالي عبيت ذبل من سموت أنا انتاي لهم كاي خاي لهم بحدش نتا تصالوت كم اللسك أخذ خجمر كا أبو نعب سمعت نبر عبيت ذبل من سموت أنا كتسألي لنا قدفني يبلنو دحريو كوا تسوى عمل لها أنا ها عبيت بلكار لخو بلوك ذابير ويلي متوع عني رابايلو نحنا حاجة خنصليها خلنا بنا فايتنا بس مكان إلنا أنا خنصولت نودان نحري يسم كاي كدس من قصة خاتم تاع ما تدري خال خدي خم من قصة كتمت هرا قد فني ما نقول لا تخاف ولا تكون ده حدا جني بالنوتي سلا من قصة خاتم أفقاد كاب سمعي كم زخان خو منا مدري هون ما خن فقاري لا تخير على الخاخة أكل لا بحطة تاعت متز ما قبعلتنا لو ما بالناس بدلنا كأرب لنا أبزي هذا طوبش كقد سلايك على كمتن احنا نزبدلنا رزبلنا له نسخه خا بدلنا حدا قالنا تبل كونترات هذا يعني زي كونترات زي بينس قرا زكيو تقيموهم سلام بالا بيهم دلوه عندي سبات كم دلوه مسستو عليه نزات صلو زي قصلا با يبلو اغزابير قصلا هيك قال ايو غزو هو دنيرو كيدو نتم زتقيموهم سبات عايز حزو ليلو قيمته كلجس نيرو ما جمرت انا زات صلو زي سغرات خويا تحنا هقول لك زي حواتي نزاع صلاه زياره دغماينا تردينا ان كيتردانا تردينا خلون قال معلتي كم حدش نبتد نبرنا بمملاس نز صلاه زي كل زي ندغاغمو نزق ندغم كلنا مسكال سب تقيبنا نسبي غرات هيبلنا ندغمو انتلنا ما مليسنا نحس لنا معلتي معلتها وقعت وصحاحت نفصمن اتن بلو صرحنا ناي دبنا متخاب من غنانا من غير زابير غيرنا خاب زابير دار حقنا تنكيد مثل معلتي ስለዚህ ኮንክሉድ ነው ጓያ መጨረሻ ለዝቡ ሁሉ ተዛረቆ ዘረባ ንምጥቅላል ዛዕባ ምህረቲና ከንዛረቡ ኢልና ለሚ ምስ ምህረቱን ካለ እነት ፍቅሪ ሓጎስ ልክሲ ህያው እነት ቀለልቲ ዝመስሉ ጥዑማት ቃላት ግን ከዓ ኣብ ህይወትና ብቐሊሉ ክንለምዶም ዘይንኽእል ፕራክቲስ ዝደልዩ ማለት እዩ ስለዝበልናዮም ወይ ስለተዛረብናሎም ዘይኮነ ሲ ኩሉ ግዜ ምስ እግዚኣብሄር ركب زدالي نايت صونات ركب زدالي مسك زعبير بستراخبنا متنكع كل زي حد خنستوعلو اللي زلنا نتاع الحوات حنت ماكينه نابنسي ناي ماكينه اكففال خون دردلي حدثه مست كامباني ركب كل ولو قد المغنياتو طقحت النهر دا تبلاشي وامسي اخوت بروفايد تتقبر النهر دي كيلكا ات كامباني خا خط طلع كلنا نحنا خانا زعبير في رياتنا النهر دا قاب مسك زعبير زلنا ركب بصونات كنت تصلي نحبيك إلنا تزود لنا على جرات إذا أمهرت زاد لنا حيلي إتي سلام نكون هم نخالط زاد لنا حيلي إتني حيا ولنا إتي نسابات عبطوم إمباتي نبلا عبطوم كي كاش جرام ترد على من شو جرام تفتح على من نايم دلعين أو أخ دكم نايم حقوق عسن أبتدخ عم تتحقق إسكان نايم فعل المنفس كاب جزء بير مبرك وانا ضخون نقدر سلازي كونه جزء بير زاد لنا نايت صلاة منفس كل جزء نتاي مالتي كله أحط مكايرنا تدخل شجراتنا كل جزء مسك زعبير أتاجد نخونا لنا مالتي زعبير سرحنا فتقرنا سلزخونا أنا زي أبي وتنا دقت منا بدها تعتم وبعلنا كن سجرد شجرنا ها حسب تهي خجبر دلنا نزل سبزي كاب كيم تاخد عن طقينا تهي خجبر زلنا نلوم زحت سبات علو نحنا ولا خنك يا بام كيد دلنا عسنا نقيم تاع رح زد في نجرات من جوا فلز نتهم شجرنا مس سجان دمن ديكوانيا مس سيد آل مخانو خير سعنا نظام سواد زياتهم قال أكال تقام لهم كم دلوا هم زي ما كلي عليه تعملوا نزل فعل حسبوه نحنا تقيمنا يوم سواد سكن ذكره انتهى ما في عملنا عليه نات في عملنا سب كتير عملنا انتهى جرام سكن ذكره كم زي لني زق على زي تتكيمو زق هم زي كبرت هاي حلوة اللي بزح احنا جرات الترك مركي دخان انا جرات على علنا انا مش بزح حد سواد تعبكيم تانا ب كرحن تنركب دلنا سلازي نزي بعين فقر الرؤيا نتم حواتنا فطراتنا اكزابير مخانهم استوعلنا بعين فقر رئينا خن محرك كل نهر داخلنا كل جزئ مس اكزابير زلنا ركب كقارص خالي بلو نتصلت منفسنا دوك بالخالي بلو
ክብል የጥፈቱ ኣብ መጨረሻ ዚ ብድሕሪት ኣዚ መፅሓፍ ፅሒፈ የ ዘለኹ እንታይ ኣሎ ኣክቸዋሊ በዕላ ኣይማክሉ ዝበለቶ እዩ እምነት ጎቦ የንቀሳቀስ እዩ ምእማን ቀሊል ነይሩ ተትኸውን ግን ጎቦ ዝበሃል ኣይመሃለወን ምሕረት እውን ከም ማለት እዩ ምእማን ጎቦ የንቀሳቀስ እዩ እንተተኣምነስ ነዚ ጎቦ ተላዓል ሞ ናብ ዝክተ ትብልዎ ምተላዓለ ኢሉ እዞም ኩሎም ኣመንቲ ናባሃንቲ እዚኦም እምነት ክብሉ ኣብ ዝተፈላለዩ ቦታታት ንሪኦም ዘለና ሰባት ናይ ብሓቂ እተዝነበር ነይሩ እምነቶም ብዙሕ ነገር ክገብሩ ምክኣሉ ነይሮም ማለት እዩ ከምኡ ስለዘይኮነ ግን ጎቦታት ተንቀሳቂሶም ኣርኣናዮም ንምንታይ ሕጂ ምእማን ኣይከኣልን እዩ ንክብል ኢለይኮንኩን ግን እዚ እምነት እዚ ንባዕሉ እንታሽሙ ይደሊ ክንክን ይደሊ እሱ ከዓ ብፀሎትን በቲ እግዚኣብሄር ዝበለካ መንገዲ ምምልላስ ንሓትት ንባዕሉ ምሕረት ከምኡ ፍቕሪ እዚኣቶም ነንሕሕዶም ዝተተሓሓዝ እዮም ከይመሓርካ ንሰብ ከተፍቅሮ ዩ ትኽእል ኒ ገና ቅርሕንትን ከለካ ምሰብ ክትፋቐር ኣሸጋሪ እዩ ስለዚ ነንሓሓዶም ተኣሳሰሩ እዮም ምስ እግዚኣብሄር እምነት ደይብልካ ናብ እግዚኣብሄር ክትፅሊ ትኽእል ኒ ናብ እግዚኣብሄር ተዘይፀሊካ እዚኦም ፀጋታት እዚኦም ኣይትረክቦምን ኢ ስለዚ ተተሓሓዘ ስለዝኾነ ነዚ ናይ ፀሎት መንፈስ ክንላበስን ነዞም ንጠቕሶም ዘለና ብሓፈሻ ኩሎም ክብርታት ብፍላይ ከዓ ነዚ ናይ ሎማዓልቲ ኣርእስትና ናይ ምሕረት ናይ ምግባር መንፈስ ክኢልና ክንክእል እግዚኣብሄር ፀጉ ይዕዝ ዘለና ንኩሉ ብፖለቲካዊ ዓይኒ ብጎደቦ ብዓዲ ብዝተፈላለየ ሕሕማምና ተሸኪምና ንሰባት ኣብ ሓደ ስኩር እቲና ንፀልኦም ዘለና እግዚኣብሄር ባዕሉ ይቐንጥጠልና ሰላም